الزول الو. لو ميتيكولو العسلامة. عسلامة دام واحد سعيد. العسلامة كان هو وكاين عاقل غيره. مهدي سي الجي. مهدي سي ار جي العسلامة كان مهدي. تروح ضل الاستادنا وتروح صافا. ضلها. لا ولا لا تيلي. لا تيلي كان. وي داكور. الله لا تيليفزيون. اما كي يعجبك لا الماتش. إذا تري بون ماتش سيرتو تاكتيكمون. وي. مثل ماركي واحد سعيد بن صافي. ايه. اللي ماتش يخدمو كل يخميث نلهان. ولا. مثل مع الاربعه مع الباك سكوسي قعدان. ايه. يربح لا مانيير داير يربح الاربعه صربعه. سميت نربح ربعه قص الله ربعه. لا مش في ضربة. وي. اسني نسيكلان. يعني لعبنا في أربعة، مملور لعبنا في أربعة. فأربعة تروح أربعة. أي والله اسني بن صافي قلنا كومونتريلور ومن بعد لا كونفيرمي مع حضرة الأقل ابسوليومون. باردو باسكو ساكي لي ماتش كي خمي كل هان ما ديس. وي. Rassurez Chaya, des bons joueurs, il faut dire que la JSK est composée des joueurs juste moyens. Pour ne pas dire autre chose. Hein. Absolument. Donc, Assagi, c'est la touche de l'entraîneur. Donc, il faut maintenir normalement Sirabah. Il a قد يقيمنا خطايا. كيني والله كيني ما بغى يروح بن صافي. Oui. Les deux لهنا. Absolument. Belou le dernier. Mais surtout تمسفهمن apparemment تمسفهمن. Exactement. Mais la vision, la direction mobilise, donc elle voit loin. ايه. فهمنا معي. ايه بالك. Donc il envisage de recruter un autre entraîneur d'une autre dimension. Oui. Pour donner à la JSK une autre Oui. dimension. Vu le Oui. stade d'Inch'Allah Sgosnedan. Donc Oui. il faut avoir des très bons joueurs. Absolument. Oui. وقيل لا كونيكسيون هناك لا juste ils m'ont appelé كان. سنوي كي يساولان. داكور. Là, il y a Skopje. Donc le match en lui-même à Sagui, il était bon. Tactiquement surtout, il était très bon. Oui. Donc tu vois, mais il y a les infrastructures d'un autre match. Qualité d'image, la pelouse. Voilà. Oui, oui. Absolument. يعني à 10, ils ont égalisé à terme Saha. Absolument. Ils peuvent prétendre même à une place qualificative à une coupe. Oui. ليش تولي انو اللي جوار تولى ولاد مليح يعني سبول يا حمان يعني ولي كاتم مليح. لا ساكي سي با ساكي ماشي يعني ماشي individuellement. C'est un groupe. C'est un groupe parce qu'on avait une équipe de la JSK qui joue comme un bloc. Ils défendent ensemble, ils attaquent ensemble. Même à 10, le cœur, ils ont battu comme des lions. Absolument. Donc, c'était beaucoup plus un groupe. Absolument. Ah oui. Mais quand même individuellement, tu viens d'indiquer les joueurs. Bien sûr, il a des qualités, mais je vais dans le bus, il a utilisé. Oui. Des fois, il abuse. Oui. Des fois, il abuse, il est terrible. سوادي سوان سياكيني اسيد نسل ومن بعد دوغا الغور كان سيني غمد يرجونا غادي يعيود. ايا معليش خذ راحتك يا باسوس. الزول ودي السوالان. الو. انوي غادي السوالان. هادي السوالان اليوم سي خراطه يتحدين راسياس كاكزيش. بلا سلامك اتصفر شي طحنا غادي يعيود الله خاطر اقلا نهدر ذاكيني. ايوا انا صراحك ملي تفرج غادي ديري ثم انا عاود غير ايه با البروبليم مثلا هضر يسمك انا غادي يعطيني خاطي فاش نشوف الزريسيه كذا سي ايه هما هذوك عاود داك شي طوح اون با سيا كان بطريق ما نيميرو داكور كلمه يعطيني خاطي وما عاد تعيبنا. داكور عاود داك شي طوح تنمرتي
ميرسي. هيا بسلامة صحاب بسلامة. هيا كمل أوليش دونك أميك. Donc dans l'ensemble on a vu un très bon match. Oui. Là la touche de l'entraîneur. Les 3 matchs il y a la touche de l'entraîneur. Il y a la touche نسنيه absolument. والله يسمح لي دم سعيد هو لا جي اس كا بسكرة. وقيل الافندي رمضان. والله انشوفابل لو ماتش انشوفابل. التسواليات الندمغ. امكيد النظام امكيد النظام وصلي على مليح. ها؟ ناقد لو ماتش جي اس كا مع بسكرة مثلا. اول ند النظام. ها؟ ناقد سيتي انشوفابل. انشوفابل يعني سي ان ماتش كو تو با فوار. والسنغال التار ما كاينين والله ما سنا انشوفابل. ناقد سيتي ان ماتش انشوفابل. طرب يعني كيف مليح يعني ما قدرتش تشوفه. ايه ابسوليومون والسنغال بلي لا التار ما كاينين ها. فوالا كون اذا كاين القارن تاع سيتي قارن تاع نشوف ماتش ديريت. يعني الى يوم فريد نهضر هكاكي يوني ناد il m'a pas calculé ويحسبها راه il m'a pas calculé. قريت بون هكاكي نشوفها جو برون ساكينه. كمل اوليك. دونك ثورة لي ديرني ماتش هاكي كومام ثورة لا اون توش. لي جوار نخدم دي باسي يا دي فاز دو جو. تلعب دو فاسون كوليكتيف. Exactement. C'était pas du n'importe quoi. Absolument. Même les changements, c'est une étudier, ça ou le fruit. Oui. Le changement qui nous permet d'égaliser. Absolument. C'est lui qui a eu le penalty. Oui. Absolument. Mais là, si je peux ouvrir une petite parenthèse. Oui. Normalement, la JSK, un standing la JSK, quand elle recrute des joueurs africains et guerre, oui. Il a quitté la cellule de recrutement, ça vient n'importe quoi. بعد محسعيدة les 2 joueurs qui دبوين avec des galères en سعد إيفنتيان خامسة كيما توتي كيطراوي. زعما كيخدم الريكروتمون الفوتبول الجيريان اون جينيرال سي سور لا باز دو فيديو سي دي فيديو. سي فو. وتروحوا هنا سوبرفيزينا ماتش دو ماتش هكاكي دون ان بيي افريكان دولين لي جوارنا نو اسني شي عن دي ماناجرز شي عن اسني دي سي دي فيديو هكاكي دولينا ماتش اسني تال جوار يتوران مليح اتسيتيرا زعما ما تضرب. ميدام سعيد. ما داوز ان جوار africain, donc tu vas le payer avec de la devise, d'accord? Absolument. Et c'est censé dire qu'un plus, c'est-à-dire la plus-value. Absolument. Et on regarde نسولي والو نورمال. أما ديت لو نيفو يسعن نسعى لي ريزيرف بالك خير نسن. بصح. نقول أقد فكر كان ان اكزومبل. كون tu vois مثلا الأهلي ينغ الرجاء ينغ ليس تونس. أتوقع لي زافريكا يسعان توجور طوالي هني بلي ميور ديال الآخر لا. Absolument. تساوي توجور لا بريفالي. Absolument. تروحون الطور تروحون الخليج تروحون. اكزاكتومون لي زافريكان نساوي كانوا خلاص. هكا. هاد نساوي جا بالي ريكريتي جوست بور ريكريتي وخلاص. ان شاء الله دورينافون افيك لا نوفيل ديريكسيون. هاتي une cellule de recrutement اللي نوقع يكسنا دي ريكروتين ما داوين ان افريكا دياوي ان بري في ليكيب. Absolument. ان شاء الله كانت اللي سير زاف. إبا ميرسي بوكو ميديكاليزنا. يعطيك الصحة دام سعيد ويعطيكم الصحة وتمشوا على خير. تنميرث مهدي ياك مهدي هو اللي طالع. مهدي سيس اوي. مهدي ضل شي تنميرثي كمهدي. هيا بون نوي إضيلان تلقى العالي.